یعنی مکی دا ولاگ بݨاوݨ ٻیٹھا۔ شیر نماز پڑھدا ٻیٹھا ہے، شیر دا ولاگ بݨاوݨ۔ کیوں، کیویں؟ السلام علیکم، میں ہاں محمد ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی بھرا۔ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن، تکڑے تازے ہوسن تے اللہ دے کرم نال فٹ فاٹ ہوسن۔ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ کوں پہلے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور آل کرو۔ تے بس ودے ہیں ٹائم پاسی واسطے۔ ہݨ نکتے ہیں اس کو اݙے تے۔ رشید بھرا، رشید بھرا، خیریت ہے، ٹھیک ٹھاک؟ سݨا رشید بھرا۔ یارا، توں حال ݙے۔ چنڳا ودے۔ بس ہݨ اݙے تے سموسے گھدے سے، رشید بھرا چاہی ودے۔ چلو میں کہ ٹائم پاسی واسطے نکلوں۔ سموسے کھانے تاں آؤ بھرا، سموسے اساں کھدی ودے۔ اتنے میرے ویور ݙیکھدے پن، کوئی سموسے کھانے تاں سموسے بھراواں کوں کھوا سڳدے ہیں۔ تے تہاݙیاں محبتاں ہن کہ تساں میرے چینل کوں ݙیکھدے پئے وے، میرے ویورز جتنے وی ہن، تے جیڑھے میرے نویں بھرا ہن، میرے چینل کوں ضرور سبسکرائب کرن، لائک کرن، شیئر کرن۔ تے تہاݙی محبتاں دی وجہ کول میݙا یوٹیوب چینل گرو تھیندا پئے۔ تہاݙی محبتاں ہن، تساں میرے ویڈیو ݙیکھدے وے، میرے چینل کوں سبسکرائب وی کریندے وے۔ تے میں تہاݙے ٻہوں محبتاں دا شکر گزار ہاں۔ تے ودے ہݨ نہر تے۔ ویندے پئے، چلو، ہاں، ان تے ویندے ہیں۔ بھئی مرشد آکھے کہ اݙے تے نہ ٻاہندے، چلو ایویں نکل ونڄوں قدرا ماحول، ان تے کوئی نہر دے اتوں کوئی مزیدار جیہا ماحول ہووے نا، تاں وت بہتر ہے۔ مرشد نال ودے ساݙے، رشی بھرا ودے۔ تے کیڑھے؟ او بھکر ہوئی۔ کتھی ڳئے؟ واہ یارا، میرا رٹا ڳیا۔ او ویڈیو تھوڑا تھیندی پئی، دو ݙینہہ دو منہ آ ڳئے۔ اس وجہ کول۔ رتی تھیندی پئی نا؟ رتی تھیندی پئی۔ اے ہنے برسیݨا، اے سامݨے جیڑھی ہے۔ اینوں وی ݙیکھو۔ اے۔ رشی بھرا، بڑا مزیدار ماحول ہے قسم ہے۔ ہور زیادہ مزیدار ہے۔ ہاں، ہور زیادہ مزیدار ہے۔ کتھاں ٻاہسوں؟ تیری برسین کتھاں ہے؟ میری برسین سامݨے ہے۔ او اوندے نال۔ ہاں، اتھاں۔ ٻاہندے تے کتھاں ٻاہسوں؟ دوستو، ویندے پئے کتھائیں ٻاہندے ہیں، کوئی مزیدار جاہ ڳولیندے ہیں۔ اے اتھاں ونڄ کے تے گپ شپ مریسوں رشی بھرا نال۔ ہفتہ کھن تھی ڳیا ہے، بالکل اوکے، رابطہ نہیں کیتا رشی بھرا۔ نہ ݙیکھو برسیݨا سارے علاقے دے۔ موبائل کوں چھوڑا نہ مار۔ کناں؟ سامݨے؟ پہاڑاں دے وچ تھوڑا تھوڑا ہی آندے۔ ہاں، ݙیکھو وچ پہاڑ ہی نظر آندے نے۔ تھی مو۔ سامݨے روڈ ہے۔ رشی بھرا، سموسے تاں ݙکھا چا ویوراں کوں، انہاں کوں کھاندے وے تاں۔ سموسے کھاندے تاں کھاؤ، چٹنی نال گھدی۔ چٹنی ہے، چٹنی ہے؟ ہاں، اچھا، چٹنی ودی ہے۔ چٹنی وی ودی ہے۔ واہ رشی بھرا واہ۔ ہاں، برسیݨا ݙیکھو۔ تاں بارشاں تھئین، بارشاں دی وجہ کول ہݨ او تاں زبردست گھاہ نہیں۔ جلے دے پاس کیا تے گھاہ کپݨا ہے۔ ہاں۔ اے میرے پاس گھاہ کپ گھنے، چنڳا ٹھیک سارا۔ ہاں، یار سامݨے رکشے والا ودے۔ اے یار رکشے والا ودے، ان پاس گھاہ کپݨا ہے تے میرے پاس ریڑھی لݙی آس۔ اچھا۔ اے سامݨے کھڑا نا رکشے والا۔ رشی بھرا دے میرے پاس گھاہ کپ گھناندے تے ایندے ویل کہیں ویلے ویسوں تے رلے چوری گھاہ کپیسوں۔ ہاں، ریڑھی لݙیسوں۔ ریڑھی لݙیسوں، رکشہ لݙیندے سارے پاسوں تے۔ بڑا پیارا ماحول ہے اتھوں دا۔ سامݨے ݙیکھو، ہر کوئی انتے والی ڳالھ ہے، زمیناں دو آ ویندے ٹائم پاسی واسطے۔ اے سامݨے اے بھرا ٻیٹھن۔ تے ٻئے بھرا اتھاں سامݨے ٻیٹھن دیوار تے۔ اتھاں جاہ ساکوں نہیں لبھدی بھرا، بارشاں دی وجہ کول ہر جاہ تے چکڑ ہے۔ کتھائیں رشی بھرا دے کپڑے نہ مدھیج ونڄن، ݙیکھو راہ بڑا خراب تھیا پئے۔ او سامݨے ویندے اتھاں سکی جاہ ہے، اتھاں ٻاہسوں۔ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ میرے جتنے بھی سرائیکی بھرا ہن نا، انہاں دا میں بہت شکر گزار ہاں کہ میرے چینل یوٹیوب کوں ݙیکھدے پئن تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب تے لائک تے شیئر بھی ضرور کرن۔ رشی بھرا اتھے ٹھیک ہے، اتھاں ٻہوں۔ صحیح بات ہے۔ ہاں۔ بہت زیادہ ہوتی ڳئی ہے۔ رشی بھرا دے ویلا منڈا تاں ٻہوں تکڑا تھی ڳیا ہے، او دے کہ تریہیں بھرا ہݨ تاں ویڈیو بݨاوݨ لڳ ڳئے تے یوٹیوب تے چاڑھݨ لڳ ڳئے، یوٹیوبر بݨ ڳئے۔ تے شوق ہوندی ہر کہیں دی اپݨی۔ رشی بھرا، ہر بندے دا اوں ہوندا۔ ہاں، اے تاں پہلے۔ ہاں۔ کھول کڈھ ݙے، سموسہ ݙے، سموسے کھاؤں۔ رشی بھرا کوئی سݨا یار، کوئی شعر تاں سݨا۔ شعر و شعر ہی ساکوں نہیں آندی بھرا۔ کیوں؟ آپے اڳوں تے تھی۔ اساں سݨیسوں سہی تے ڄاݨا ٹائم ٻہوں پئے نا۔ ہاں مرشد، بسم اللہ کر۔ کھاؤں۔ کھاندے پئے سموسے، جیڑھا بھرا کھاندے تاں آ ونڄو، تہاکوں سموسے کھویندے ہیں۔ بس ہݨ کھادے سے سموسے، مرچاں ہی ٻہوں زیادہ ہن، تے پاݨی وی انہوں کونی، انہوں آسو پاسو ہووے تے چلو بندہ پی گھنے آ۔ تے کھڑے مینہ والا گندا پاݨی کیویں پیسوں؟ رشی بھرا پیسیں؟ رشی بھرا نہیں پیندا تے میں نہیں بھرا، پاݨی تے پاݨی اے صحیح تے تھوڑا ٻہوں تے ٻہوں گندا ہے۔ گندا پاݨی ہے، ٻہوں ہی زیادہ۔ اف۔ ڄلوں ٻہوں۔ ڄلوں، اذان the time تھی آندے۔ ہاں، ڄلدے ہیں، اذان the time تھی ڳئے۔ بھراؤ، پہلے تاں میں ہفتہ کھن پہلے ٻہوں زیادہ پریشان تھیاں کہ میݙا چینل یعنی کہ اتھیں نہ سبسکرائبر بڑھدے ہن تے نہ ویورز۔ ٻہوں ہی زیادہ پریشان ہم۔ تے تہاݙے بھراواں دی ٻہوں ہی محبتاں ہن، ٻہوں ہی محبتاں دی وجہ کول میݙا چینل گرو تھیندا پیا ہے انشاءاللہ، تے اڳوں تے ویندا پیا ہے۔ ویورز we بڑھدے ویندن تے سبسکرائب وی تھیندے ویندن۔ میں انہاں سارے بھرا جیڑھے ہن، میرے بھرا ݙیکھدے پئے میرے چینل کوں، میں انہاں دا ٻہوں ہی شکر گزار ہاں، بے حد۔ ٻہوں ہی میرے کوں خوشی محسوس تھئی ہے کہ میرے یوٹیوب چینل کوں ݙیکھدے وی پئن تے سبسکرائب وی کریندے پئن تے ویڈیو کوں او کریندے، شیئر we ضرور کریندے پئے ہوسن۔ تے میں انہاں دا ٻہوں ہی شکر گزار ہاں، اپݨے دوستاں دا، اپݨے ویورزاں دا۔ تے جیڑھے میرے نویں ویورز ہن، نویں بھرا ہن، میرے نویں بھرا میری ویڈیو کوں ݙیکھدے پئن، تے میں انہاں کوں آکھساں کہ میرے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب، لائک تے شیئر ضرور کرن۔ نماز the time ہے، ݙینہہ وی لہہ ڳیا ہے۔ ݙیکھو بارش دی وجہ کول اتنا پاݨی برسیناں دے وچ تے سارا۔ اے دوستو ݙیکھو، اے پیا وݨے۔ ݙیکھو ہݨ شام the time ہے، ہر کوئی بس ہݨ مزدوریاں کول ولے آندے لوک تے بس گھراں دو ہولے ہولے ویندے پئن۔ ڳاچے وی کیتی ودن، گھاہ وی کیتی ودن، مال مویشی وی ہے، آخر غریب لوک ہن اتھوں دے، تاں او وی ضروری ہے، مال مویشی وی تاں ضروری ہے نا غریباں واسطے۔ ݙیکھو عوام ویندی پئی ہے اپݨے گھراں دو ہولے ہولے، تے اساں انشاءاللہ ہولے ہولے اپݨے گھراں دو ہلسوں۔ بارش ٻہوں زیادہ تھئی ہے، ݙیکھ گھنو رستے وی خراب تھئے پئن، لوکاں کوں اے وی تھوڑی تکلیف ہی ہے، لیکن کوئی مسئلہ کونی ہے، چار پنج ݙیہاڑاں دی ڳالھ ہے، لیکن کجھ نہ کجھ مٹیاں دھوڑاں تاں ٻہہ ڳئین۔ بارش نال ٻہوں فائدہ تھی ویندے، فصلاں کوں فائدہ مل ویندے، بیماریاں ختم تھی ویندن۔ سامݨے پیٹر لڳا پئے نہر دے اُتے، نہر تے ودے ہیں۔ پہنچے اݙے تے، خان کے کھڑے ہیں۔ کتنے کا ہے خان؟ یہ ڈر۔ 10 کا ہے۔ اچھا، مفلی ہے، گرم ہے۔ اچھا، مفلی گھندے پئے ہیں کول، گرم گرم۔ تے اذان ہی آ ڳئی، انشاءاللہ وقت۔